بسم الله الرحمن الرحیم اولم یسیرو آیا نگرزی دی فی الارض پزمکا کی فینظرو چوگوری کیف کان عاقبت الذین سرنگی شان جام داغ کسانو من قبلهم چومخ کد دینا کانو دی اشد منهم قوتا سخت دینا بطاقت کی وآثاروا الارض او نخی لگولی وی پزمکا کی وامروها او آباد کڑی و دیلرا اکثر مما زیاد داغنا امروها چی آباد کڑی و دیلرا وجاتم رسولهم مورات لکڑو دیتا پیغمبرانو دی بالبینات بدلائلو فما کان اللہ ندی اللہ لیظلمهم دا چی ظلمو کی بدئی باندے ولیکن کانو لیکنو دی انفسهم پزانو نخپلو باندے یظلمون ظلم کون کی ثم کان عاقبت الذین بیاشان جام داغ کسانو اساو السوام چی بد کڑیو بد السوا ناکارام ان کذبو بی آیات اللہ دا چی تکذیب کڑو پایاتنو دا اللہ وکانو بی آیستازیون او دی پوری ٹوکی کون کی اللہ یبدأ الخلق اللہ پیدا کئی مخلوق لرا پاول زلا ثم یعیدو بیا دوبارہ بے پیدا کی ثم الی ترجعون بیا بدی اللہ تا واپس شیطاسو ویوم پاغر ازبانی تقوم الساعتو چی او بدریگی اغا مقرر گڑائی قائم بشی قیامت یبلس المجرمون نا امید بشی مجرمان ولم یکن لهم او نبیدی لرا من شرکائهم د شریکانو دینا شفاعو سوک شپارسیان وکانو بشرکائهم کافرین او شبا دی د شریکانو خپلونا انکار کون کی